یک دو سه چهار پنج شش هفت هشت ماشاءالله هشت دیگه. أعوذ بالله من الشيطان اللعين الرجيم بسم الله الرحمن الرحيم مگه شاه مردا شیر یزدا قوت پروردگار لا فتات لا علی لا سیف الله ذوالفقار ماشاءالله عشق علی سرشار شد زده بر سرم علی امام من است و منم غلام علی ناره حیدری یا علی ماشاءالله ماشاءالله. این قصه احمد ماما این قصه چند است 19 چند یک اندازه تقریبا نه از 1982 بگرد دیگه خو تا بیانویر دیاد ما سعودو بعد دیگه دیاد منیه امی شوله نصر آباد مطلب از اول نه سال 2000 مطلب 2019 چند تقریبا نصر آباد شبیه تاریخ 1991 کس اول نواری استاد زرگر خدا شیر رحمت کنه او مات کس تیار کرد او مرحوم شده یار دیگه او استاد محمد صدمی شوله پخته کدو او زمان کس 22 دیگ کس مو شوله پخته کرد 22 دیگ ماشاءالله 22 دیگ شوله پخته کرد نظر کس طرف یاجی آصف هارد والا طرف زو بود 2 دیگ رو بود مو 20 دیگ رو تقسیم کردیم اون دمای روزه بود خو مو دمای روزه پخته کردیم از 1991 تا 1992 مو شوله پخته کردیم بسیر بند کردی وجه شیه که شروع کسا بس شاه بسیار در شوق بود بس او سالام کسا محرم کسا امی تردمای در گرمیا بود خو بس ای چون که بسیار سخت است آتش کلویه بس که شاه در تنگ آمد آخر کسا باریکی کرد نمی آمدن در شوله پخته کدو بس مجبورا مو شوله رو بند کردی بس در بیرانیش چیز نه صحیح Yani kaç çift sordu falan girdi. ماشاءالله علی ماشاءالله سردار خدا قبول کنه انشالله انشالله ماشاءالله و دوستای گل که گوش کنین دیگه ماشاءالله ماشاءالله یار ماشاءالله دوستای گل چاردک تیاره نالی دیگه سه دیگه دیگه تیاریش گرفته بخیر نالی کتاباس مامان میک بندارمونی که 4 دیگش تیاره 3 دیگش یالی چی وجه مونه نه 3 دیگشی
माशाल्लाह नाम चीज बुत हसनैन भाई माशाल्लाह माशाल्लाह, जो कि किसी तारीफ का मोहताज नहीं। माशाल्लाह हसनैन भाई। माशाल्लाह इधर हो माशाल्लाह। بس ما 4 دانش تیار 3 دانش یال بخیر می 3 دانه 4 دانه ور شروع کردی 3 دیگه شکست کل تازه بس که شامانه از وجه زی کس کمپلیت شروع کرده ان شاء الله از خدا کس یک جای شده خو بخیر. تا چند بجه بخیر تیار میشه دیگه؟ یار امید است که تا زانه شام کس یا تا 8 تشتنیم بجه خو بخیر پورش دیگه ان شاء الله. خو بخیر. دوستای گل دنیار ده دود دادی اینی آدم علی تمام डबल وسای چم رستو مات و رمضان خدای درو دیگه نالی ماشاءالله اندختی گوشت رو زبردست یار گوشت اندخت پلنگ دود کی بور کده یار پلنگ دود کی بور کده یار بالکل امیر القناني خش بدل ما تم يعرفوا بس بعد ما شو گوشت دیگه چو رمضان دیگه جب امتحان انداخته لی نه کدوم شوروای گوشت دیگه यार यहाँ पे सब धुएं की वजह से बहुत ज़्यादा परेशान थे तो हाजी ने कहा यार लकड़ी के नीचे लकड़ी रख के धुआं नहीं आएगा इस तरह माशाल्लाह सरदार माशाल्लाह गर्मी मस्त بسیار انشالله انشالله الهی امین آقا چطوره دود مود زبردست ماشاءالله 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 جاری هر چیز که انسان وابسته ہے بالکل بالکل صحیح صحیح بالکل माशाल्लाह यार आप लोग देख सकते हो माशाल्लाह यार माशाल्लाह माशाल्लाह आज़ादार ज़्यादा हो गया जिसकी वजह से देख को भी ज़्यादा कर दिया
ماشاءالله غاي قربان ماشاءالله شو السردار ماشاءالله बस दो जनी सिरा ट्रैक शुद्ध देगा मेरा मोगा ग्राइंडर का दबाइरा खो खो देगा इंशाल्लाह देगा और तकरीबन तैयार खो बखैर माशाल्लाह मी सिरा ट्रैक शुमंदा मसाला मसाले शुमंदा नमक शुमंदा खो खो बखैर अंदर देगा इंशाल्लाह बस बराबर तैयार है दिखे बखैर माशाल्लाह निगाह करना दोस्त इंशाल्लाह जोर बश सरदार شو بدك ببرم माशाल्लाह रमजान माशाल्लाह यार माशाल्लाह लोबिया सफेद है दिगा जिंदाबाद Boş boşa. دوستای گل از ما سیتام جنرال سکرتری هیئت زاداران حسینی نصرآباد هزاره کربلایی بشیر سلام علیک بیرارچی الاول شکر بیرار تو خوب بخیر جان تو جوره شکر بیرار تیاری بیرار است بیرار خو خو بخیر بخیر چطوری کد گرمی گرمی ها خوب بس خدا توفیقات زیاد کنه بخیر باش ماشاءالله خدا توفیقات زیاد کنه بس امشاو چی بخیر برنامه چی پروگرام امشاو او دیگه شبیداریه سلسله شهادت بیب سکینه امشاو شبیداریه شش دستک یست امشاو شبیداری همین جمعه خوب بخیر خوب باز بخیر خوب بخیر انشالله دیگه دوستای گل هم تکیوش مونین دیگه جوانا درو شایانه نه نامش شایان چی الاول بیرار خیریت بخیر جان جور سید خوبه چطوری بیرار کد گرمی کد دود بود کور مونه نبیخ ماشاءالله خدا توفیقات زیاد کنه انشالله دوستای گل 1 2 3 4 5 6 7 8 ماشاءالله 8 دیگه اللهم صل علی محمد و آل محمد هلا جوانا شابش باخذها هلا رمضان اخر هلا رمضان اخر يا شابش نیمه دیگه بس ماما ایشی yani nimak خو مسالار میکس دیگه ال بخیر لیکوید کاسا جلدی کاسا میکس موشنه خو خوش کی بود نموشن خو پورش نمیزی میکس دیگه نیمه مساله و غیره خو بخیر لیکوید کی تیار کنی خوبه خو خوش کاسا دیر هل مش نموشن صحیح میگی مثل مساله شم لیکوید تیار کنی خو محمد ماما چه الاول خوبین شناختین نه به خدا شناخت بچه طالب بچه کدام طالب برای دکتر منظور آن برای دکتر منظور چه الاولین بیا این دی چیزا کنی ویجی بیشی أعوذ بالله من الشيطان اللعين الرجيم بسم الله الرحمن الرحيم مگه شاه مردا شیر یزدا قوت پروردگار لا فتات لا علی لا سیف الله ذوالفقار ماشاءالله عشق علی سرشار شو زده بر سرم علی امام من است و منم غلام علی ناره حیدری یا ماشاءالله بس بگی شاه هست حسین بادشاه هست حسین دین هست حسین
दिन पनाह हस्त हुसैन सरदाद मगर नदाद दस्त दर दस्त यजीद आका की बिना इला इला हस्त हुसैन माशाल्लाह माशाल्लाह। बादशी गुता मैं खार हो अगर से कुछ काम ना आ सको, मुमकिन है बाद मर्ग भी कुछ काम आ सको। ईंधन बना दे मुझको जहन्नम का ये खुदा, ता दुश्मन अली का कलेजा जला सको। माशाल्लाह माशाल्लाह माशाल्लाह। बादशाह गुता अजब मजाक हुई इस्लाम के तकदीर के साथ, हुसैन के जो सर कटे हैं नारे तकबीर के साथ। बादशाह गुता जाम पे जाम पिए फिर भी रहे मुसलमान, शक पैगंबर पे किया फिर भी रहा मुसलमान। गर्दीन यही है इस दिल से तौबा मातुर, कत्ल औलाद पैगंबर को किया फिर भी रहा मुसलमान। दर असल में कत्ल हुसैन मर्ग यजीद, इस्लाम जिंदा होता है हर करबला के बाद। माशाल्लाह माशाल्लाह। जुआना माशाल्लाह दजी गर्मी द बहक ख्वाजा आलम वजूद चुम्बे बला बाशा जुआना, तमाम कौम दुआ गोए निगाबानत खुदा बाशा जुआना। माशाल्लाह माशाल्लाह माशाल्लाह। अहमद मामा तकरीबन माशाल्लाह इन जो अश देख शोला दजी ना खुदा कबूल करना, खुदा शुमर जान जोर भी दे, खुदा शुमर वक्त खोश भी दे। तेरी सजदा कहीं ना करे काफर इकबाल, तू सोचता कोई और है झुकता कोई और है। जाहिद तेरे नमाज को सलाम है मेरा, बगैर हुब्ब आलू बैत इबादत हराम है तेरा। जो गमे हुसैन में रो नहीं सकते, गर्चे नमाजी हो जन्नत में जा नहीं सकते। पर मोहम्मद आल बैत मोहम्मद सल्लल्लाहु माशाल्लाह। अहमद मामा माशाल्लाह इना जुआना तकरीबन जुआना माशाल्लाह तकरीबन होना जी बहक ख्वाजा आलम वजूद शुम्बे बला बाशा जुआना, तमाम कौम दुआ गोयशम निगाबानशम खुदा बाशा माशाल्लाह माशाल्लाह। अहमद मामा एक सवाल ना मुतर की दशावी कदर की गुफ्तीन कि माशाल्लाह इमाम बारगाह नसराबाद बसियार कोन است ای شبیداری ماشاءالله بسیار نی زمانه ای عین قدیم است دو زمان. خدا بیا مرد جنت نصیب شی. رمضان کیونه بود، صادقو بود، بابو شوکت بود دیگه. اونو کی بود چی بنا نام از زیاد مراد عباس عزیز. این قصه احمد ماما این قصه چند است 19 چند یک اندازه تقریبا از 1982 بگرد دیگه. خو تا بیا نویر دیاد ما سوزو بعد دیگه دیاد منیه. آنیر خدا بیا مرده اینجی سید اقبال آقا بود، اونو سید کی خدا بیا مرده نام او امو چی عباس و نام چیز است برار رمضان برار کی سید گرنیڈ آقا سید سلمان خدا بیا مرد بود. رمضان کیونه بود برادر. اونو ماشر چیز نام داشته ماشر رضا ده نو بود بسیار یک بلوک نام از ما دیاد از ما نیه نصر عباد ماشاءالله متر از گاتا گاران متر نامی بود فهمیدی؟ ماشاءالله این قصه تقریبا 82 یه دیگه. نه 82 این نصر آباد از گا بودک دیگه مو خبر نداره. خلاصه امام بارک در سنه چند جور شده موز بیاسی همینجی بودی. خود ما که بودم بچای ریزر کنترل میکردم دی سرمو بردم میوردم. سری کچا دیستار که بود سید اقبال خدا بیامرد بود، سید سلمان خدا بیامرد بود دیگه. کسا رمضان کیونی خدا بیامرد بود دیگه. اون رحمت ماشر رحمت از رخ نامشوی رحمتی تو مگوزد او بودک. یک بلوک از ما بود دوریش نام شزیاد مرد شوکتی بود این منا بودک دیگه. خو ماشاءالله این بسیار د خیال کی بسیار از قدیم سالا کی شبیداری چل رہی ہے. بالکل او دو زمانہ مطلب چند مطلب اتر شبیداری آبوده کی مطلب تعمیالی چل رہی ہے.
اینال خو یکمی شاوی قدر والا ده خیال این کنه یا نه گابود که شاو بیداری از گابود خلاصه یک شمول جوانا رما موگم نه یک هدایت منو لہذا شو بیداری دیگه محتم احترام امام حسین علیه السلام را یعنی از برایی خود نجات بدیم بالکل هزار برایی خود نجات بدیم بالکل احترام امام حسین علیه السلام را کنین سر خلاص شد خو بالکل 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 مسئله بله از این نیه که مثال نماز و روزه و دیگه مقصد مومن باشی متقی باشی پرهیزگار باشی اصحابکم تقوای الهی دیده باشی بابه منظور عرف پرخلوق امور کسی نام شیر نگرفتی جماع او کجای حال زنده او زنده دیگه مطلب اون دیگه پرخلوق خان سایجره کونه نایب صدری ایدی ازاداران حسینی هزاران احترامات احمد ماما او ترگو قصه کوره دی اچمس از میشه بیداری والا 19 چند والا مطلب او ترگو قصه دی اچمس کی 1900 چند همی ترشه بیداری والا کده باش خو شما مطلب از کی دی من بارگاه نصرآباد برای خدمت بیاسی خدمت مکتا و دو رکی صحیح خدمت که داخل که بس کشای اسلام که دسته بس کشای علاقه خو خدا شما نگاه کنه چی پیغام دارین برای جوانا برای جوانا علمی پیغام دارم که خود برایی نجات بدین الهی برایی توخ کو دبله نقش قدم امام حسین علیه السلام رو بود امام حسین علیه السلام قد یزید چر جنگ کرد سر بادشاہی جنگ کرد سر زمین جنگ کرد سر چی جنگ کرد امام حسین علیه السلام قد یزید ازی خاطر جنگ کرد یزید که بود نماز میں خان قرآن میں خان خلیفه مسلمی بود مقصد یہ بود شراب نخورد قمار مزد زنا مکد کاری بد مکد امام حسین مگوتی قرار نکن یہ قرار که تو منی دا دین جد منی تو دین جد من رسواب بالکل خدا شما نگاه کنه احمد ماما خدا شما نگاه کنه بسیار زیاد تشکر ای مرج مساله احمد ماما آخر ویڈیو را احمد ماما ویڈیو را ختم کد یک شیر کنین که بس ویڈیو را بخیر ختم کنین اگو شیر شیری ازرگی نه شیری اردو بود مگر وہ قوم نہیں ہے لائق ہنگامہ پردہ جس قوم کے تقدیر میں امروز نہیں ہے آپ فصیل شیر سے دیکھے زمین شیر کو شہر جب جلتا ہو تجھ کو بام پر دیکھے گا ماشاءاللہ پاس ماما ایشی سا مرج سرخ کد مساله گرم مکس تمام جواب دیر کس لیکوید تیار نی بخیر خوب بخیر عشق علی سرشار شد زبر سرم علی امام من است و منم غلام علی نعره حیدری یا علی مدد عباس ماما این مساله ہے دیگه ای مساله ہے دیگه نه بخیر دیگه یک مساله شد نکنی بخیر دویم جای دست مساله شد خوب بخیر یار کور کد دیگه خدا کربلایی بسه تا دیگه از بلی خوغا چیم کفترایش دم گتا نه بس نیت آبادی گوشت کفترای رمضان من دست شام تا 1:30 بجه اینجا خدای نامش شو خالی گوشت جوشت نیو دیگه گوشت ماشاءالله
خانی اسمو کار رنگ ندارو اسمو دوستای گل دبروم ترکیوش کردیم کار شوید و زینالی دیگه جوانا ماشالله اینجا هم در تیاریه و زینج بخیر استیج است دیگه علی تاکی بخیر استیج تیار موشه جدی موشه دیگه بچه از زیاده خو من یک نیم گنته موشه بخیر دیگه یک نیم گنته نخشونه یک گنته شونه خو لایت هم ایتارم میزنه خو لایت هم است خو بخیر لایت سرخه دیگه یار امروز بسیار ماشاءالله کلو کار کرده اینا اسلین بایی گجای این یار سوری کار من ده خدا جرش بده انشالله سای گل اینجی تیاری آخری تشبه دیگه بخیر چند کیلوه؟ 15 کیلو روغن خو ماشاءالله سیر شده خو ماشاءالله یار گزارش ده باس مامان بس يعني ماشي سردار كيس سيرة كيس ضرب كني بخير خو بخیر بس إن شاء الله كيس شغلات مختلف وسردار كدومه كيس هاي تيور دم بيلي خو إن شاء الله كيس من جنة تابونا جنة دم بيلي بس شو ده نظر يدو إن شاء الله وسيم شاب كيس في الفدرية خو آخری آیتم كيس سيرو أدرك خو ماشاءالله إناليام كيس لغة نجارم كريم بخير سيرو أدرك رادته تاكي دست شده خو سردار مونی خوش بدم میلی دیگران انشالله کسر سری مستقفیصد کسر نظر مکفر خو ماشاءالله ماشاءالله یار यार जवानों के लिए यहाँ पे नियाज ड्यू खुदा इतना नजर ज्यादा करना है کوگا سپرایت فانتایا جیوا माशाल्लाह پریز ناوردی نشر چایم دم مصدرم माशाल्लाह खुदा नजर कबूल करे इंशाल्लाह شو دك بخير سير خو بخير عباس ماما شو ده دیگه بخیره اوکی بخیر خو جوانوں کے لیے دودھ پتی نوش جان خدا قبول کرنا ماشاءاللہ رجب بھائی خانہ آباد माशाल्लाह यार फाइनल बिस्मिल्लाह खो شو دك دیگه بخیر علمی سردار است سردار میگه سر روغن سر ادرک هم زد شده بخیر خو ماشاءالله و یک شد بس دیگه کپچه مپچه نمیزنی دیگه نه کپچه میزنم خو کپچه میزنم تا که سیر کیسه تا آخریش کیسه برسه خو اسماعیل بیا تو دو دانه ایزی بنداز که ما نرده سپاس کش کپچه دا برو میکس کنم ماشاءالله بیدم یه سرکوش بلیزی بلیزی دو دانه یا
خو یا لیر دانشمند کردین دیگه بخیر. وجنیش ایدر بلاد نیش پخته شده. خو اینا تاج جاتی چه کم کده بس خالی تاج جداد دیسته که یخ نشه. خو ان شاء الله اینا له پوغا برابر. خو ماشاءالله. نظام تک سیده دراګ سرخ کده بلیش اندک تک. اینا نیم یار مستر شبان کده اینا ان شاء الله. بلارغ کی د کار د فال ملي خالی کده بس آزاد ارار کستا چیزا. خو ان شاء الله. دیرته کوشش بیل نو بشه. ماشاءالله ماشاءالله لالی. وسیلہ यार हम लोगों का सबसे पुराना दोस्त इमरान बाबू देख युसा वाला खलो भी लग माशाल्लाह माशाल्लाह उस्ता ना चिमुनी गा गा बिल्कुल लाले बिल्कुल बिल्कुल माशाल्लाह माफ्ती लाले माशाल्लाह खुदा अजर शिबिर इंशाल्लाह دوستای گل بالکل هم ترکیوش منین تیار شده دیگه. اینی دود یک صرف مطلب منده کی استاد باید باس ماما کنه ویشم شده वो बस मामा जी साथ माम घूमबा है यार यहाँ पे एक करने यहाँ पे ठंडा पानी रखा है जो भी यहाँ से पीना चाहे वो पी सकता है माशाल्लाह यार स्टेज भी हो गया तैयार माशाल्लाह माशाल्लाह यार किसी मोमिन की तरफ से नियाज मामा माशाल्लाह सलाम अलैकुम मामा मामा چه اول خوبین جان شم جوره شکر دعای شکر شکر ماما ماما شما نظر آوردین خدا قبول کنه خو ماشاءالله خدا قبول کنه ماما شد بخیر خو زبردست خود دوستای گل شولم شده شکر الحمدلله باس ماما کدی اسماعیل بھائی خود شد دیگه بخیر تیار دیگه خو شوله بخیر نظر تیار شده دادم کسا یعلم کسا نیم دیگه موید دادم اشتی بخیر کسا نالی او آچم که چیزا شروع شد ازاداری بس انشالله کسا اینا رواز منی بس نظر دادور شروع منی خو ماشاءالله از صبح چند بجه شروع کردین؟ بیره صبح 9 بجه کسا مو شروع کردی اول کسا لوبیای سرخ لوبیای سفید کد بلبلیر کسا ولی چولا بال کردی تا که اونا نرم شد اونا جوش دادی اونا چیز کردی بس اوزو بعد ساعتی 2:30 بجه بعد از ظهر کسا موید کسا چولا پخته کدور شروع کردی و دین تیمای 7:30 بجه بود تیمو ایره خلاص کردی خو ماشاءالله ماشاءالله امی تر که یک سوال مطلب جنرالی برای نو جنریشن که است امی شولا نصرآباد مطلب از اول سال 2000 مطلب 2019 چند تقریبا نصرآباد شب تاریخ 1990 کس اول نواری استاد عبدالله زرگر خدا شیر رحمت کنه او مات کس تیار کرد خو مرحوم شده یار دیگه استاد محمد صدمی شنا پخته کدو او زمان کس 22 یک کس مو
شوله پخته وکړه 22 دیگ ماشاءالله دو دیگ شوله پخته وکړه نظر کسا طرف حاجی آصف هارد والا طرف زو بود 2 دیگ رو بود مو 20 دیگ رو تقسیم وکړه اون د مای روزه بود مو د مای روزه پخته وکړه از 1991 تا 1992 مو شوله پخته کړه بصیر بند کردی وجه شیه که شروع کسا بس شا بسیار در شوق بود او سالام کسا محرم کسا امی تردمای در گرمیا بود بس ای چون که بسیار سخت است آتش کلویه بس کشا در تنگ آمد آخر کسا باریکی کرد نمی آمدن در شوله پخته کدو بس مجبورا ما شوله بند کردی بس در بیریانیش چیز خود در کجا مطلب او تایم در کجا پخته میکردین؟ او که من در درون منبارای نسبی که زخاتی بود نگاه یا شده را میشه پخته میکرد و نظرهای دیگر را میشه پخته میکرد سالهای سال درون منبارا هر کار بود چون که وقت حالات بدلیش طرف منبارگاه سنج پخته شد کشگی ختم شد جای تنگ بود کسا دیگاه نظرها زیاد شد بس دیگاهی شلوک کنی 4-5 سال واپس دکردی شروع کردن دوستان نظر محرم رو مود قبرستان رو برمچ خو بیم ماشاءالله او تایما 20 دیگ خو مطلب برای 20 دیگم جوانا دیگه خوب کلو د کار بوده که مو از 2 روز کسا در شوله پخته کدو کسا یک روز کسا در گوشت پخته کدو یک روز جوش دو تمام جوش دو والا کار و شاو پره شاو میششتی تقریبا 2-2.5 چپ کسا گوشت میشد چاکی گوره میود سغنای شلک میکرد پسونات لیفی میکرد پس که شامی ششت بسیار جوش بود و منی حال ششتا شام تا صبح منی کار و صبحی شکسته تمای 12 بجه کسته موی کار شروع میکردیم تا مغرب کسته خلاص بود چرا؟ دیگ بسیار تلو بود خو ماشاءالله کسته ماشاءالله کسته مو منی اش دیگ نمیشان کسته مو سا کده خو ماشاءالله داخل گو پیغام عباس ماما اسماعیل بھائی رامنی خدا دوستان جوانا را یک زمان کو نگاه کنه انشاءالله الهی امین و ادما کی همکاری کده در نظر همکاری کده و نام خانه اسلام آباد خداوند تا سال آینده اونا را رزق و روزی زیاد کنه صحت تندرستی جان جوری عطا تمام امی جوانا که می امروز خدمت کده امی جوانا که کومگی نقدی کده برای نظر کسا و جوانا که دشو دیروز شام 7 بجه کی کار شروع شد تا 12 بجه شو باز امروز از 12 بجه روز تابعان کار شروع بلکه صبح 9 بجه کار شروع تابعان دیروز 6 بجه کسا اول کسا تمام ماتریال صاف کدو شروع کردی چاول بلبلی لوبیا هر چیز باز تمام 7 بجه کسا گوشت ما اینار شوشتی دلار تمامی بلبلی لوبیا تر کردی گوشت شوشته ری چوله چڑاو کردی تا شام 1 بجه رو میجی بودی که دوستا 1 بجه مو گوشت رو تا کردی باز نیم گنچه دیگه کسا اور برای چوچا کدوش کسا چیز کردی خو با صبح 9 بجه مالی دوباره باشه نظر خو ماشاءالله خدا نگاه کنه شمار تمام را بسیار زیاد تشکر شما هم کسی زحمت کشیدن در این نظر جوار باشین شما رو مو بیده در جوانیشون برکت بیاد انشاءالله جوار باشین تشکر بچه امزی دستاستن جوار باشین سرمایه امزی دستاستن انشاءالله تشکر یک جان خانه آباد سایگل بیرار از خودمم اینا دیگه اوش من نه بسیار از پیشینم ده اینا گستاخ ماشاءالله صبحم داد بخی نال درون موری درونم نشان میده اونو سینا ماشاءالله مترکیوش بونین ماشاءالله یار ماشاءالله ماشاءالله سردار سای غلامو تا کی گفته بودم صدری هیئت کی مطلب خوشی که جوانای تا کار کنه خو جوانا وسلیش دیگه لازم باز دوستای گل شاو یعنی جای دیگه بخیر بره نظر تقسیم کدو انشالله از این بعد ولوگ بس خدانچوم گوش مونین دیگه انشالله